بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، والصلاة والسلام على رسله الذين اصطفى، وعلى خاتمهم محمد المجتبى، وعلى آله وصحبه أئمة الهدى، ومن بهم اقتدى فاهتدى. وبعد، أرجو مانك عندمون ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري. أرجو مانك عندمون ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري. بسم الله جيتين تبي جل كبدين، الحمد لله ربي خوفار فدين، أزين نقودا حبسي غلطون فدين، رسول خورتي رحمة أبو فدين، آلي في صحابة تابيتام فدين، رامس خوج الكبا ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري. ربي خيا قد إسهم نقبو رحمن إنجنا نسراوان دبو، أكناف تاسسو هو إرقابو آكبو، هم فايدا نسا مسلم دكبو إسراوان دبو إساتو ستاري إيمانا نوغوتي صبر نجاري. يا ربي دام سخو بريتشينا تلشين دوغوغراما إرانا وفلشين، وانين اندبدو ولنا كجيشين تلشينا بريتشين. يا ربي خوغاري إيمانا نوغوتي صبر نجاري. غريرغا خوتي ميچسي دبرسا، وان تكو فلده ركو كم نخيسا، وان ظلمين تاتراي ميسي فديسا، أجين سدبرسا من وجين تري إيمانا نوغوتي صبر نجاري. أرجو مان كاندمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري. يا المنما يا قلبي انجيتون، وما ربي غيسا يوغاني فقلالتون، أكتسي أومي يوغاني تنتلتون، وربي نسيف قدي لا لي تفكري إيمانا نوغوتي صبر نجاري. تدبدديس لا لتكبدرا نمسي قدونو نعم ربي ترى، لكوتي وانفتو نعم ربي ترى، مما زيادة دو إجافي قرر الرقالي وهي الدنيا تنرى، بربادين أركتو بيتي في قرقرين إيمانا نوغوتي صبر نجارين. سراهي قم ربي خيادتون، ربي سيفر جومي الربان دبجون، ميلا لمان ديمتي رزقي بربادتون، خنسمو سيف خني اتوا قبجون، أكسيف مجاو هو برنو تبرجون، سموتي غيزتي وايدو خوفجون، دندي سيغاري في بداد دبافتون، وربي سيف قدين ميمال قوت خيري إيمانا نوغوتي صبر نجاري. المنامات الهوى انباسا ملتا، وانكبوين اركو تدبي فركتا، حتى ربي ساتي ولدت قفتا، دلني عماي سافر رتي دقتا، لك يا بليسو ربي سمو فتا، وصوتاني بوچو تانسرا فرتا، وفي أنفسكم قرانا دبتا، واحد دسي قدي لاليتي شكري إيمانا نوغوتي صبر نجاري. الربسيب خنتين دبتو، يا دقر آخيتي خنتين نفستو، أرجو ما ربيتي دقچون انتاتو، ربي سيب خني سقلين دبتو، يوفيت للبدي يوفيت يتون، أرجو ما عندي اللي قوة بلا شنتاتون، يوني في بربادي أكنا جاباتو، تو سنقافني كيف قافتو، والربي سيف خنين ميمال قوت خيري إيمانا نوغوتي صبر نجاري. نمني ربي كاي نعما إسا غيسا، والربي جبرا لبوسا فقيسا، قلت ساقلتي ربي سافارسا، حرام الرايقا إجا قرائسا، الرب سادي سار كامليسا، خيري ران وجتي ربي قمتشيسا، ربي ندبلاف شوف كل خيري إيمانا نوغوتي صبر نجاري. أرجو مان كاندمون
ربي نغرغاري إيمانا نوغوتي صبري نجاري بولنا ما قلتي قديم فقيسني أبولي سخيتي فبلين كرتني هذا شريفوتي ما نديني حاسد ما دافر ريبان دبني إفيه رارمتي من رارسيني تائي أبوليسا إن وجتين شري إيمانا نوغوتي صبري نجاري وان فجابت أباني مرتا هادنا ما فوتو إفي في التدودا وسولبون جرتو جزا ساركتا فران كنا مادا فوتو إراغوري إيمانا نوغوتي صبري نجاري إفي التنبقل شني هاسدما حرمي قوغيسي طارتي قما أكنا جراتو جرو فلتما أن الراقمدو إرهدو نما جالل ربي تفتم ملايكا فنما راهدان جراتا آجرو غندلما بايلما ربي دين خالق البشري إيمانا نوغوتي صبر نجاري مؤمن توت ربي قرآن عن دبتون ور نفسي يا ساني أركتي قلفتون إجابة رميكا ولي في الرغتون أنا الربساني نمراتي فتون بدينا ما ديسي تنفيتي ركتو علمنا ما يو يستي قفتو نمني ما بيخي خنا ما رغتو إنو نما سنيف خنجتو غاري إيمانا نوغوتي صبري نجاري يا نما إسلاما يا خنا ما يازو يا خن المنا ما فيدو بربادو إرقما ربي خواحد السمدو الرجال أنما جتشوران سرادو يا خنتلتو يادو ولا فلا جدو نمالي ولا نسرى قمدو لقا أدى جبي خولك أدادو ربي سما افتهي وايد السمدو أتنا ما في يادي في فايادو خيري إيمانا نوغوتي صبري نجاري غاري نما جتشون خن حالي بريدو تلتو في فدو خن ما في زيادو ظلمي رافقاتي أكفي بربادو مصيبة سبوتي فنا مصيبة دودو أكفي تاتوس ستيادو شري إيمانا نوغوتي صبري نجاري مؤمن توتا دوغا خربين جالتو ولا في توتي خنقو بكبات harkasaa diriirsee khawaa itti laatu jecha bareedaadhaan isaan boorfatu nama yoo aarellee aarasaa mootu nama firraa eeguun akka arraa borii imaana nuu guuti diin kanaan nu jaaree arjummaan kee handumuun rabbi nu gargaaree imaana nuu guuti khayriidhaan nu jaaree namni ollaan isaa gaariidhaan dubbatuun خني بعد ربي توحيد كباتون ور جنتاتي رسولا دبتو رسول ربي يوغاني دبتو قويا كياما دا خنچنكين جباتو قويا أدون رفتي نمت رياتو غافت دائمتي الرين فجاتو ركو غاف سيرا أكت نجاباتو والله خيتي وجي والاتريحاتو أكسي جعلتون واحد القهاري إيمانا نوغوتي صبري نجاري رسول ربي يوغاني دبتو جنة غيزتي نمني ندهاتو نمني كبسم تسا ولا غيتاتو نمني تيسم تسا تيجناتاتو نما هالغارين جرين جراتو نما ولا ساتيف عمل لسا غاري إيمانا نوغوتي صبري نجاري gaafa qiyaamaadhaa kan cinqiin jabaattu namni akka aananarraa fagaatu namni teessumti isaa xiyyarraa adda baatu namni qubsumti isaa sodaanatti taatu nama osoo jiruu haalli isaa hammaatu nama ollaan isaa isarraa waywaatu nama jireenya isaa zulmiidhaan jiraatu nama ollaa wajjin yoggayyuu girgirii إيمانا نوغوتي صبري نجاري نجالا نما جتشون ملتو ركبا بالشاتا نماتي أرولي إفكبا إجاهد اللنو يوم يروتي كبا أمتو تدربتو غارين سدكبا مسلم ندوغادا خكناتي بري
imaana nuu guute sabriin nu jaaree namni nama arrabsu waan jiru waan dhabu shanyummaan si tuqaa waan fedhallee dhabu taa'ee itti yaadaa hojii biraan qabu maaliin arrabsaa olii gadi qabu fakkanaa akkasii bifa gaariin qabu haasawa eegallaani fuuquban qabu hanga kheyrii qabu rabbi biraa dhabu akkanaan khasaara waan carraaqa kheyrii imaana nuu guute sabriin nu jaaree yaa kanneen jaalattan waaniin himuu deemu fuula keetii fuu rabbii kee qunnamu ni'maa jannataa haana gayaan dandamu dachii samii keeysatti akkaan jaalatamu hujitee keeysatti barakaan kaayamu yoonifi jaalattee waaniin amma himu osoo nama miineen gali qara qabrii imaana nuu guute sabriin nu jaaree arjummaan keen dhumu rabbi nu gargaaree imaana nuu guute sabriin nu jaaree arra lafaa kaate dachii namaa furatta hanga yoomiime atirra jiraatta zulmiidhaan furattee ilmaan kee dhaalchifta ifi haraam nyaattee ilmaan kee nyaachifta akkam ta'uuf teeysaa gaafa seente qabrii imaana nuu guute sabriin nu jaaree meekamumaa nyaatta akka obboleeysa duniyaa tanarraa kutaanuudhaaf teeysa ilma namaa miitee miskiina boochisaa fuuldura rabbiitti akkam ta'uu teeysa kanaatu na dhibe yaa obboleeysa gaarii imaana nuu guute sabriin nu jaaree muslima jechuun nama if eeggatuun harkaa miila isaa zulmiirraa tiifatuun kanarra basaatiin kheyrii carraakkatu muslimatti yaaduun qalbiin isaa sharrii imaana nuu guute sabriin nu jaaree muslima jechuun kan nama arifatuun hawaan ifi fedhuu namaanis jaallatuun hawaan qaburraa ollaa isaatii laatuun rakkoo ollaa isaa kan deemetoo hatuun rakkoo muslimaatiif kan wajjiin rakkatu laalaa muslimtoota kan wajjiin laalatuun waan biraa yoo dhabee rabbii isaa kadhatu musliimoota jechuun akkanaatii barii imaana nuu guute sabriin nu jaaree muslimni waliif obboleeysa lubbuu fi caalaa ta'u waliif jabeeysa kan adda fagoo fi kanneen biyya keeysa kanneen jiraatanii bahaadhiya keeysa bifaan adda addaa ta'ullee gosa gosa kalimaa shahaadaa walii obboloomsa qaama qalbiin isaanii tokko tahuu barii imaana nuu guute sabriin nu jaaree sahaabota laali yoo dubbiin siifife bilaal binu rabaa habashaarraa dhufe salmaanul faarisiin faarisirraa dhufe ammoo suhayb bifaan biyya ruumii dhufe muhaajirtoota makkarraa as dhufe gurraachaa fi adii diimaa walit dhufe isaan kanarratti dhaabbate bu'urri imaana nuu guute sabriin nu jaaree gaafas waliin qoon jarri gosummaani miskiinaa tujjaaraa ammaas qabeenyaani bareedina bifaa ammaas dhaabbataani namni khawal caalu sodaa rabbiitiin akkana beekanii gaafa sana jarri imaana nuu guute sabriin nu jaaree shanyii aylii miti bareeduma uffata maallaqaa miti tujjaarummaa taayitaa qabaachuu miti shuumamummaa sodaa rabbiitiin namni wal jaalama quraana rabbiiti banadhuuti barii imaana nuu guute sabriin nu jaaree arjummaan keen dhumu rabbi nu gargaaree imaana nuu guute taqwaadhaan nu jaaree seenaa durkee isaa waa gurra si buusa seenaa dhiirowwanii gootuwwan kaleeysa ragaa godhadheetiin dubbii tootiin cimsa jarreen sahaabaa fi taabi'oota keeysa maal fakkaachaa ture zulmiin isaan keeysa meesiifiin odeeysa dhaggeeffadhu barii imaana nuu guute sabriin nu jaaree urjii hedduu jira sahaabota keeysa hunda isaanii ejjeenaa kamimeen kamdeessa
umarii fi hamzaa jarakka qeerransaa jara kanaa rabbii diin isaa mul'isaa ifa islaamummaa addunyaadhaaf ibsaa yoggaan isaa laaluu ifnu qaanfachiisa nu godhi yaa rabbii nutis nama gaarii imaana nu guuti sabriin nu jaarii gaafa Umar ture waa'een seenaa kootiin khaliifaa lammaffaa ergamaa rabbiitiin kan akkaan bal'atee mootummaan isaatiin bakka bu'aa kaayee bakka adda addaati madiinaa irraa bulchaa godhate seentarii imaana nu guuti sabriin nu jaarii Sa'ad bin Abi Waqqaas biyya Iraaqittiin umarii godhate magaalaa Kuufaatti bakka yurra madee saabaa nabiitiin akka wal gargaaruuf caasaa mootummaatiin akka isaa ta'uuf bulchinsi isaa gaarii imaana nu guuti sabriin nu jaarii Sa'ad bin Abi Waqqaas bulchaa Kuufaarratti himannaan dhiyaate gara Umaritti rakkoon saaduumuu baay'ate nurratti obsuu dadhabannee dafee nurraa furii imaana nu guuti taqwaadhaan nu jaarii adeemsi isaa hundi asirriitii miti rakkoo guddaa qabaa hattaa ibaadaattiin hattaa salaanni isaa asirriitii miti rakkoo uumaa jira muslima jidduutti nu wajjin hin deemu yeroo jihaadaati boojuu kan fudhatu hanga ferasaati rakkannee cinqabneen warri biyyaa marrii imaana nu guuti sabriin nu jaarii Umar bin Khattaab baasni isa qabate arrasaat keenya maalumaa mudate ammaaritti ergee bakka isaa buufate isa hatattamaan seeraaf dhiyeeffate yaa saadoo keenya maaltu si mudate warri Kuufaa hundi iyyeesse himate himannaa isaanii hundatti dubbate maaltu rakkoon jira naa baasi gargarii imaana nu guuti sabriin nu jaarii Sa'adoon dubbate waan garaana nyaatu yaa Umaroo keenya maaluma naa himtu imimmaan mammaree ija isaa gugguutu wallaahi tattaafachuun awwaanatti hin goomtu jihaadarraa taatu yeroo biraa taatu isaan duubaafee beeku takkumaatu rabbirraan dhokatuun haalli kiyya marree imaana nu guuti sabriin nu jaarii arjumaan keen dhumu rabbi nu gargaaree imaana nu guuti sabriin nu jaarii salaata kiyyallee meesii fi nodeeysa salaata rasuulaatiin wal fakkeeysa lamaan duraa dheereyseen kaboodaa gabaabsa anaala kanaanii nu jiitoo gaggeeysa waan kanarraa feen qoradhuu nu barii imaana nu guuti sabriin nu jaarii irraa dhaggeeffatan khaliifaan ergama akkaan si yaadutti haalli keessanuma garuu si qorachuun nurratti dirqama poolisa yaamee fi ka'aa wajjin deema hawaasa gaafadhaa rakkoo isaanuu hima biyya keessa deema qoradhaa akka gaarii imaana nu guuti sabriin nu jaarii fuudhanii geeysan biyya Kuufaa keessa masjida geeysanii gaafatan hawaasa waan sa'atirraa beeytan meemeen odeeysa rakkoo maaltu jira bulchinsa isaa keeysa deebisaan isaanii bulchinsa isaa faarsaa xiqqaa guddaan isaanii gammachuudhaan ibsaa ja'anii dubbatan haalli isaa gaarii imaana nu guuti sabriin nu jaarii poolistoonni fuudhe masjida kaan geeysu kanaas gaafatanii kan itti dabarsu nam tokkolleen garree kan komii deeysu eega namayyuudha bulchinsa isaa faarsu poolistoonni dhiisu hanga rakkoo baasu fuudhanii deemaniin hirifatu jarrii imaana nu guuti sabriin nu jaarii masjida kaan geeysan ummata guuterraa fidanii dhaabanii ummata fuuldura namni rakkoo beeytan saadii kanarraa jennaan xiqqaa guddaan gamaa gamanarraa waa takkalleen beeynuu gaarii maleerraa jennaan jaarsi tokko ol ka'e moggaarra eega nu gaafattan saadii kanarraa isiniif himaa naa dhagayaa marree
إيمانا نوقوتي صبر نجاري أكاني بايت ركون النيوم جهاد يوديم نون وجين ديمو بوجون النهرو سرتين هرمو ودغيزة اللي فولان ديمو ثلاثة غيزتي ازدقو قرأومو تنافو إني خن نما بدا شري إيمانا نوقوتي صبر نجاري أهام سعدون آره بوي قبتين إيقوا عنده إرادة كيفتين مال جيد دبتين دقيفة دوبري إيمانا نوقوتي صبر نجاري أرجو مانك عندمو ربي نغرغاري إيمانا نوقوتي صبر نجاري أها سعدون آره بوي قبتين إيقوا عنده إرادة كيفتين مال جئت دبتين دقيفة دوبري إيمانا نوقوتي صبر نجاري أرجو مانك عندمو ربي نغرغاري إيمانا نوقوتي صبر نجاري الله يا ربي قدتين يو قبرتش قيقنا أركاب دبتين يو خجبتاتي ونن دبتين يو قرب بربادا في افتراء أمتين واسدين سغدا ربي يا جباري إيمانا نوقوتي صبر نجاري وانين سقرت ربي خياني عمري سعر ريسين الرانا جيسنين ولا مسكين ما خريوت بني داندي فتنا داباسي سراني الرانا خفلي يا ربي خوغاري إيمانا نوقوتي صبر نجاري يا أبا قدا خونيا دمتي كرتمتي جروتنا الرتي أكملي تاتي لين شافان سنتي بكملي بوتي أنك درد الديم تارسي قوتمتي نياتي أكن دويني لا قادن كرمتي أكن تاني تاتي إفرا سبري إيمانا نوقوتي صبر نجاري عمرين سادرت أكما جامي أكاني دلومي فلسا شبمي سوران ممادا هاي سرادة بمي فلسا هندي والدرير فمي أتانيا رسالة نجرى چرمي ولا مسكين ما إستي بنمي بلا ندى يسرفيمي أكنان سلبتا نمني يادو شري إيمانا نوقوتي صبر نجاري جارسي أكا خنان عمرين ساد اللومي دبرا غندار ربا خرارة الديمي وهو خسارة خنا مدلمي يا أبو مالتاتي يوني غافتمي دعائي سعدي نتك بلمي جئتي دبتا ركو صافامي مي قلبي رالالي تكين الرابوري إيمانا نوقوتي صبر نجاري أرجو مانك عندمو ربي نغرغاري إيمانا نوقوتي دين كان نجاري يا نما ربي سيف خن فيا كم بباتي قلتو والكني في قويا من دقي فدو دام سربي غيا ظلمي رام قدي يا قبرو تنقيا ميدارا فقادا خوتا قمخيا رزقي نقا فدا يا قبرو تنقيا اسني في انكنا تنبرا في بحري إيمانا نوقوتي صبر نجاري من الراهب تام سنبيتي جبانا ما جتشون كبسوداني متي ومن كباتني موچوني متي جبانا ما جتشون كإسلاماتي خنف كبوف تلو يرود اللنسوتي وسوم دنديو خلقم سؤاري إيمانا نوقوتي صبر نجاري مؤمن توتا جتشون نما والغرغارو قلبي مؤمن توتا خول التجارو دقلت كبي خول مقارو أكا مؤمن توني والكبتشو برو أنا جيري في تيزة تلشي أكارو روبا في يدو بلا نندرو أنا دبت ما سينا رجرو بندوتي لالي ميخوتوتي بري إيمانا نوقوتي صبر نجاري ستي هاوي وادو يا أبو ليس غيا
أتي تسديبي يا بليتيتيا أنا قدسيسا سندبونك يا خوتا أسديبي خوتا قمغيا هذا ولد الدارا خوتو في الراموري إيمانا نوغوتي صبر نجاري يا خوال أرستن يا بلينكيا يا خوالين ودن الكنيفي قويا يا خوال بليستن كمالينيا ربي خياددو ولي في الردبري إيمانا نوغوتي صبر نجاري مسلمني مسلمة ولي فبوليسا أبد والميرو رالبوسا فقيسا حاجة أبوليسا تيسا ردرسا أكسي ربي را أركت بداسا جيش رسولاتي سيد البشر إيمانا نوغوتي صبر نجاري مسلمة قرآن من ركو فره أما سمين يسا خيرا ستره دنيا آخرة ربي نسفره أمين يساتي سسرا ستره جيش رسولاتي ميلالي فكري إيمانا نوغوتي صبر نجاري أرجمان كياندمون ربي نغرغاري إيمانا نوغوتي دين كان نجاري أروى بنت أوس همنا دبنتين مروان بنوا كم برتي إيتين سعيدي دجيتو أنا رافرتين جمدتشي ذاتين الراجي قودتين دبرتي تهو خولا لين تفتين وما ننقو تورا وانكي يفرتين جتيتي متين بكيسي تسرين إيمانا نوغوتي صبر نجاري موتمان إسلاما ظلمين جالتون تعيد يا عمتني دفك دياتون وانما فرجون كنان انتاتون من مرتي خناف دفك دياتون دفني آمني أسدي عفتون أكمين فرتين ثقافة سري إيمانا نوغوتي صبر نجاري سعيد بن زيد يمو دقيفتون آري قوتي ممالا دبتون دبي همتو تنانين جون همتون آري جيرمي قول إسا مري إيمانا نوغوتي دين كان نجاري وي إيقومان دقهين أنكنا وجدين وينمان تكادي أنمان سلفدي رسول ربي را قرآن دقيفتي ميا كم جئتي انت چيزي فردين بآ كميتو نرجيك غاري إيمانا نوغوتي صبر نجاري مروان نقابت دد في جرجرا ميما لقيفتي رسول ربي را دقيسي فين هما إرقما خينيرا الراجراتو نقين ربي را واحدون دقيه واحد چيدرا بريچه دبته نوباسه غرغري إيمانا نوغوتي صبر نجاري نمني يو فرت دچي نمتكا حتى يو دبري غمستاكو تكا ويا قياما دا چنكي غداركا انخلقي اندابتو انتي دري تكا بيين دچي سني انتي بكتكا irratti fe'amtiin xiqqeenya irraa borii imaana nu guute sabri nu jaaree sa'iid aara guddaa isarraa mul'ata harka isaa ol qabee rabbitti iyyata imimmaan bubuusee boo'ee guggubata dulmiidhaan namiite yaa rabbi ni garta je'eeti dubbata dallan akka gaarii imaana nu guute sabri nu jaaree لا إله إلا الله واحد القدوس يا ربي خوغاري حق خونا باسي إسين تنميتي جسينا بيسي دجيسي غيستي إسينا أجيسي إرانا خفلي يا ربي خوغاري إيمانا نوغوتي صبر نجاري غافنا مخاس ربي نمانمو أكراي فيدون مذلمو دعاء ميدما قدين ديفمو ولا نسيبنا انشفمو يومون أتنا ممينا ننولو دوامون تنابي المنما إفاقك كغاري إيمانا نوغوتي صبر نجاري أجائب ربي وانفر حجتو يروتكو بودا والنسي مدتو
rabbiin agartuu siirraa fudhatu mana isii keessaa qara deemtuun beektu halkanii fi guyyaan itti wal qixxaatu akka itti bobbaatu akka itti galtu halkan dukkanaa'e hin jiruu fi bariin imaana nu guute sabriin nu ijaaree gaafilee hedduutu itti dhiyeeffame rakkoo keenuu himi maaltu si konname du'aayi sa'iidiin natti qeebalame dulloome rakkadhe ijjinis na jaame jetteeti dubbatte rakkoo gaafa durii imaana nu guute sabriin nu ijaaree ahaa wayna magallamuu laale ammeenyasaa osuma deddeemtuu dachiisii keeysa boollatti gaqqaarte buute eela keeysa qabrii isii taate boolla sana keeysa dhagayyaa obboleeyti atiis obboleeysa bu'aan zulmii kana lakkii irraa gorii imaana nu guute sabriin nu ijaaree lubbuun rabbii nyaachis isa uume kanaaf waan isiidhaan tisuun ati mee maalii wanni muqarrasi hambisu tillee rakkise zulmiidha si geessu haaliqni si uume waa lafas hindiisu irra ba'aa taate hawaasa rakkisu waan isaanii saamtee miskiina boochisu wallaahi abboleeysaa rabbii waa sindiisu mee mala dhawadhu gaafa seentu qabrii imaana nu guute sabriin nu ijaaree gaaraa laga bahee waan namni harkatuun laffaatti hamtuudhaan kan oomishatuun waan obboleessi kee waa meeqaaf abdatuun salphatti fudhatte yoggaan fi nyaattuun dafiitii ilaalladhu qiyaama akka taatu gaafa sin argamuun harri goran garee imaana nu guute sabriin nu ijaaree arjummaan kee dhumuun rabbi nu gargaaree imaana nu guute sabriin nu ijaaree arjummaan kee dhumu rabbi nu gargaaree imaana nu guute sabriin nu ijaaree arjummaan kee dhumu rabbi nu gargaaree imaana nu guute sabriin nu ijaaree arjummaan kee dhumu rabbi nu gargaaree imaana nu guute sabriin nu ijaaree arjummaan kee dhumu rabbi nu gargaaree imaana nu guute sabriin nu ijaaree musliimoota jechuun nama wal jaallatu walitti dhihaate waliin marihatuun arraba isaanii walirraa tiifatu dogoggora isaanii waliif irra qutuun yoomiyyuu taanan waliif yaada khayrii imaana nu guute sabriin nu ijaaree haala isaanii irraa waa hedduun mul'ata haqa waliif himaa walirraa fudhata qooda waliif kaayee gaarii wal dubbata jiruu fi jireenya waliin tarkaanfata waan qabu kannee hetta dhabe fudhata waa hunda keessattuu rabbi isaa sodaata isarraa mul'ata shufti kulli khayrii imaana nu guute sabriin nu ijaaree bakka walii dhabu hundi wal jaalala wallabuun danda'u ganamaa galgala obboleessaaf yaada lubbuu isaa caala haala muslimtoota kan fagoo falaala mi'aa wajji jiruu dhuka wal jaalala namni baruu feetan taarikarraa barii imaana nu guute sabriin nu ijaaree muslimni rabbirraa qooda gaarii qabu waan waliin dubbatu walitti hin kijibu waliisin shawwaduu dharaa waliin sobu walitti dubbata jechoota gaggaarii imaana nu guute sabriin nu ijaaree arjummaan kee dhumu rabbi nu gargaaree imaana nu guute sabriin nu ijaaree arjummaan kee dhumu rabbi nu gargaaree imaana nu guute sabriin nu ijaaree walaa tanaaza'uu fatafshaluu muslima dhugaarraa wallabuun hin tolu yoo wallamni dhufee quraanarra laalu shayxaanaa nafsiyyaa hasbiidhaan sakaalu harka tokko taanee gama tokko galu wallaahi wal dadhabuun nuuf hin qabu khayrii
إيمانا نوغوتي صبر نجارين ولا تؤمنوا حتى تهابوا نمني مسلما خن إيمانك أبو مئة إيمانا قابن تركبون رب ما أفجالتي ربي بجج جبون الكي وججرتو دندا يواكبون مي قلبي دالالا تينا قافة دري إيمانا نوغوتي صبر نجاري مسلمني مسلما افتكامتو يادو قمدي قدو ولين قدو أكا قامتكو دري فمجدو ولي في رحمتا ولي في حدودو يا نساني تكو تكا قدا جدو نمني ربين تكو جيتين يادو قنرقما ربي دان دي سابر بادو أكا فدتهوس ولي في عد خيري إيمانا نوغوتي صبر نجاري أرجمان كندمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري أرجمان كندمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري قبروت الربي خربي انكبو هدم من نساني والكوف سنكبون قانوسوني بويو دين كناف ققبو قنبوبا قلتي سا أمري ربي كبو نفسي يا قبي دين سا والكبو والرئيسة دي ربنا جان كبو ترافين ربي نون قيسو دبو خيرين اتكبي نراك بشري إيمانا نوغوتي صبر نجاري سينا در لالي دبجون بريدا حال مسلم توتا قرني أدى أدى خنين جراتني قموجي في بدا سينا إساني رامد ببريدا بوتاتي كبانا ندون فيدا قلبين دقي فدو سينا دير دوري إيمانا نوغوتي صبر نجاري فران كينيا تك ربين كينيا تك نبين كينيا ستكون الدنيا تنرى قراني سنو تكون نرى فر ربي نكتانو تكون قوتو يا بوليسا ولي فر دبري إيمانا نوغوتي صبر نجاري أرجمان كندمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري أرجمان كندمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري عبد الله بن مبارك نمني جعمني عالم قدادا سلف الرايني وسو حجيف ديمو علي ساوجيني تكلين نفني آلي في اللانين باس أجائبا خرقون نمني ميمال مدتنين لقي فدو بري إيمانا نوغوتي صبر نجاري انت لتك اجسا اگرتين الراقي ستؤاد خير رافرتين قاتت ديمتيني اركر رافتين وريجيف ديمون دينكسيفتين مالف ديمتين دي روجي والقافتين دبيني سان دبين والقرسي سجري إيمانا نوغوتي صبر نجاري عبد الله بن مبارك نمت ارغتي ميدي مانا يا ماجي اسديفتي ماليف ديمتين ديرو باسني نقفتي رفتي عنو امتو نوبافتو غرغري إيمانا نوغوتي صبر نجاري إسين اسديفتي غافتي رهيسا مالو ماف ديمتاني دعا الراقيسا ديفمنو قدي مالي سبب نسا سمون ركسي دفيتي نفري إيمانا نوغوتي صبر نجاري أرجمان كندمو ربي نغرغاري إيمانا نوغوتي تقوى نجاري بيلاتو نجرا چنكمني ركني إيغا قويا ميكا تكاوان أركني ركني چنكمني وانغونو دمني بخير ياو إفرام دني دبچو ددمني دوني علواني الراقي سدعاد خير أركني نياچو راف ديمناني ملا برادمني أكنو رافرو بيلتي نغري إيمانا نوغوتي صبر نجاري من خينيا خيسا بيلاني ركني قويا سدي قوتو تكهوان أركني
حرام اللي تحتو ملا برادمني كون نمتودا صبروا تدمني ركني چنكمني نور كده صبري إيمانا نوغوتي صبري نجاري مديني سانچت جرري فتني بوياتو بويا هندي قدودني حكنا ما فيه خربي بيخني وانت اندبني هدانو دمني إرادنگل إيرومني مماني إيمانك أبني غرلا فجري إيمانا نوغوتي صبري نجاري رحماء بينهم قرآن عدبتا خوتا هيما يا جماع أمتا مسلمني مسلما بيوم غرا جباتا تكا قدا انساني ولي في رحمتا خني شمرني خني درققوتا إساني فكادون أكتاتو غاري إيمانا نوغوتي صبري نجاري عبد الله بن مبارك عالمني بيكمي بويتي قدودي أسيفتش ديمين وجاجة هندا ولدتي أسيامي وانا جتي اندمتن لفخايا دامين واني حجين قال لي مسلم نركمي تنكين تكنمني هندني خايمي دنيا ميكاتو ولدتي كبمي غندا في رمي تنكين ساني مري إيمانا نوغوتي صبري نجاري حجين ساني افتخاني قلني أمة مسلمة قمتشي فتني عبد الله بن مبارك منا ما نركني حالان كيبلمتي برجين تيسني تكان منقوني جيك غيسني ركتا مسلمة برقمتشي فتني حج مبرور وسعي مشكور ربي راركتني شوف كل خيري إيمانا نوغوتي صبري نجاري أرجو ما كان دمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبري نجاري يا ربي نكري قلبي انتين يدومتين دنديتيني كبدا عجباتي قدتين نرابني هري تنوتي رواتي دلين الدماتي قلبي تين شوفتين أكا خناركو قلبي تين داتي خسار يا ربي نرابني هري إيمانا نوغوتي صبري نجاري نتيس نجالا وانم نجالتون دين كنافتم سنة جنة أركتون ما نتي أرجومتي هي فتنم بافتون دلبديتي نعوة دجين فوتون أتو رحماني أكا خين يلافتون رحمة مخيتين نولافسي أمري إيمانا نوغوتي صبري نجاري يا ربي دبسن نمان دبتون أنقبرت خيتي خارك سلاتون قريدي لي سيني تاكام فقاتون نبرا فقاتي شفتي الدنياتون نباسي يا ربي ستي وانجباتون بكا ملي جرا قوتوتي نفري إيمانا نوغوتي صبري نجاري يا ربي رزقين حركي ساجرون يا خوال كتيسون ميوفو جرون يا ربي سمالي يركون كين ينجرون نتسين كيني تيني شوف أمري إيمانا نوغوتي صبري نجاري أرجو مان كين دمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبري نجاري أرجو مان كين دمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبري نجاري والله يا ربي نلالت ملين ديني في دنيا امتاني أكملين الدنيا نندنو يفدوبا نلالي دوبا رتيفني تاني أكملين رحمة مخيتي يونفرت ملي خسارو في ديبنا دنيا آخري إيمانا نوغوتي صبري نجاري نمني جيرين ساتو إدان جراتين أنقدن ديتي سا شركي رافقاتين ربي ساتي وجين ريرو أمتين ركتو جنكمو خالقان قيتين نمني إركو إسا خالق قرتين والله بدا فمي ملكي الرابري إيمانا نوغوتي صبري نجاري نمني ربي نسا خالق تكتشان خوام برام بيني قيسا بيتشا يوني برقوم فتيش على نبيتشا
quraana hadiisa hamdaan diisaa tolfacha yooni fi jiraate jiru rabbiif jecha sirratti arjoome rabbiin ni'maa gaarii imaana nu guuti sabri nu jaarii hongahee xiqqaate namniif zallamu namni rabbi dhiise nama biraa yaamu ibaadaan isaalleen irraan qeebalamu rabbiin sitti aaree sittiin fayyoomu rabbiin keenya guddaan shirkiin araaramu isiin tunamtuudha ifeegikka gaarii imaana nu guuti sabri nu jaarii arjummaan keen dhumu rabbi nu gargaarii imaana nu guuti khayriidhaan nu jaarii yaa nama islaamaa rabbitti hirkadhu haajaatee hundaa'u isatti himadhu harka kee ol qabii isatti waywaadhu isarraa waan dhabdu milkii arraa borii imaana nu guuti sabri nu jaarii rabbii fi eeggachuu wanni namaa gootu toohida qabattee shirkii irraa fagaatu shayxaanaa fi jinnii namaaf hin gabroomtu dachiin garagaltee balaan feete buutu rabbii khiyya malee waa takkanan gootu akkanaan jiraataa jiruu bilisoomtu eega rabbii keetii waa takkasin gootu hoottuutii jiraadhu raahaa jiruu gaarii imaana nu guuti sabri nu jaarii yooni fi barbaaddan raahaadhaan jiraachuun namni rabbiin himeef shirkiirraa fagaachuun waa fafannifachuu qarxaa sayrachuun wayinaa godhaadhaaf awliyaa yaammachuun rabbii kee dagattee makluuqa qarachuun maganfanne rabbii irraa nu baraarii imaana nu guuti sabri nu jaarii لا إله إلا الله ساتر العيوب يا مالك الملك غافر الذنوب دي فمنو قديه نرى مار ذنبي رحمة نو قدي شركي نرى قبي نشيخ أيام منو جبا في قبي إرانو براري ربي خين يقاري إيمان نو قوتي صبري نجاري هدود المنما خندقا قبرو خان شيخ يا متا خاني اسمه قرون خان الراول باها مسلم توني مرو ربي بلسوم سي واحد القهار مالتو إساتو كان من غرغارو جيرون ساقم مجورا رابرو ربي ساملي وانبران قبرون قمدا قمجو دنيا آخري إيمان نوغوتي صبر نجاري نمني ربي ديسي وانبرا يامتون الركو إسا مخلوقات همتون وجبا في قبي خان شيخ يامتون مخلوق كسارا فرمات إيقتون لبو في ذلمي يا ربي سعدقتون ربي انتلي شركي إرنا مانكتون anga abbaan dhiisee sirraa toobatu tanaaf yaabboleessa ifeegi ka gaarii imaana nu guute sabri nu jaarii alhamdulillah galanni kee guutu gowwummaamtu irraa kan najaanu baaftu wahina godhaadhaaf dhagaafaa dhungatuun qabriirra dhaqanii haajaa himatuun fayyanaa fidaadhaaf qarxaasa hiratuun meeqaatu khasaare rabbii fi dagatuun isa firraa dhiisee waan biraa yaammatuun itti dukkanoote hin jiruu fi bariin imaana nu guute sabriin nu jaarii arjummaan keen dhumu rabbi nu gargaarii imaana nu guute takwaadhaan nu jaarii ni'maa rabbiitti nu islaama ta'uun haaliqni gabbarru rabbiin qofa ta'uun ربي نستري نماف قبرته الحمد لله يا ربي قلتهون قالني خين دمو قلقلا في بري إيمانا نوقوتي صبر النجاري لا إله إلا الله واحد الجليل خواه دخاه بكيزي ملو نبرافت ديني خواه دجالو راها قلبي خني خن قلبي تلالو مسكينة تجارة شنيمان انفلو نمني سيقبتي أبا ودجالو الحمد لله يا ربي خوغاري إيمانا نوغوتي صبر النجاري
نعمة إسلام ما تنفر واللالي خلقيني سيد بي برا ألانالين راها قلبي دبي وانقود واللالي غري لبو جبه دنيا راغلي ركو بران قبو إيمان مملي نمني ودين دبي لبون سا خطري إيمان نوغوتي صبر نجاري غفتي واللالين نعمة إسلام ما براس ربيتي بخيال منما ننجأ ربي ورضيت لكم الإسلام أكن تاسس قبر التنفلما الحمد لله ربي خي قاري إيمانا نوغوتي صبر نجاري أرجو من كان دمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري أرجو من كان دمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري يا نما مكادا بسلام هيمتو يا خدين كان الرعم قارت ديمتو يا خن إبادة نستي ألفاتو ميلا يوميتي خكنا انجراتو لبون تيتون تارسموتو ستكيسون شكا فول در ربيتو قوتو إفياددو يا بوليس غاري إيمانا نوغوتي صبر نجاري دين كان دقتي يا خالتي هفين يا قلبي سعدين كان الراجفين يا خان إسلام الرام قادتي هفين حرك شيطاناتي يا خان خفي هفين يا خان إفدقتي دكانتي هفين قطوتي دمكي يدبين سيفي وصول بوتيتين همباني غرغري إيمانا نوغوتي صبر نجاري جرو ديني نلا يا جرو بشويتو جرو قلبي نما مخطر الراتو روحين خيسا دوتي جسن جراتو تتي مقام فنين يا ربي نماري إيمانا نوغوتي صبر نجاري نمني ربي كبهوان دبي وعن كبو مسكين ركتا أفتا اللي دبو نمني دين كنا هابيات غاري كبو قوان الكاية ربي برا كبو خندين كنا بخنو كبين وعن كبو قوتو سنكي فدو سنكي الرابوري إيمانا نوغوتي صبر نجاري أرجو مان كندمون ربي نغرغاري إيمانا نوغوتي صبر نجاري نمني نمته فوان سفيسسون ربي ساتي وجين أريرو جبيسون وربي جبرا هالبو سافقيسون دين ساقبتي تويد جبيسون نمكنا خنا ربي بداسون نما جنتاتين بدا فمجري إيمانا نوغوتي صبر نجاري جرو دنيا دانم نرجراتون وان فيت اللي دبدو إيمانا قباتون والله نركمون نتكتاتون جرو برخادا فانت كبنويتون يا جرو إيمانا هلا واميويتون نمني سيكبو والله اتنقومتون نمني سيكبو كب كل خيري إيمانا نوغوتي صبر نجاري غياتكو كمنا خيري شراكتون ندن دينيا راديني واليامتون عذاب ربي راها والبلسون فتون ولتيني ولللبتون أكا وجتانو جرو غندلتون تناو يا بوليسا قوتوتي إبري إيمانا نوغوتي صبر نجاري نمني أمني ساخران سافقاتون تنكيزن كيفتي يروت التافتون تآمل ديمي وابنين سنياتون بكرفن مقو وايسن كبتون آخراف قباهي لالنا مجهوتون سبرا دمكي خلقين اندنوتون أتي هومي يومي قامني لفاخاتون هل كان كديرتين يوم سيرو فبرين إيمانا نوغوتي تقوى النجاري ويا بوليس خو ميستين دبدا يوغو تككوفا أتيون افتاتي اسوتني هريفا أردفا فاشنا بريدنا بفا أنكو وكباتو وانا الدنيا شوفا تجار يوتاتي هيس كباتو شرفا قبر الراينوتو والله سيم تكوفا
قوتن قوامني دفيتي إفبري إيمانا نوغوتي تقوارا نجاري يا الدنيا تين يا أمة عالما قردين دقاتين أنسياما دين والكتيسو شوف إلمان ما يوتل بربادن نقياف كروما يوني في بربادن راها قلبي نما حسابه فينا انجرين ميدما والله دقام بانا قوتا يا عالما إسام ملين جرون خري قرن قري إيمانا نوغوتي صبرين نجارين أرجمان كندمو ربي نغرغاري إيمانا نوغوتي خيري دا نجاري إسنتي للب يا أمة عالما خنجراتشو فتن راها غندلما قلبيتي الراهي هندام سقوسي راما قوتوتي فلدو أمنتي إسلاما جراتك كتي فرما تعالما أمنتي رقادا والله رقما umriin namaan teessuu guyyaan dhuma deema osoo bira teessoo dhufa guyyaan dhuma mee if dhaqqabadhu qottuutii if barii imaana nuu guutee sabriin nu jaaree nuun jaa rabbiin alyooma akmaltu lakum seera rabbiin biraa guutamee kannamu seera rabbii guddaa mee laala'amee namu seera mirgi miti isiidhaan eegamu ميلالا منمو دبسيتي بري إيمانا نوغوتي صبري نجاري مسلم توني هندي تكافي قدتشا قبر ما نسا خالق توكتشا حاول جالتو هندي ربي فجتشا ولترياتي والقمتشي فجتشا ولتدبتا ببريدا جتشا فناني بكما مسلم توني مري إيمانا نوغوتي صبري نجاري أرجمان كندمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبري نجاري أرجمان كندمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبري نجاري أمنتي إسلاما أمنتي هيوتا أمنتي لينجوتا أمنتي غودوتا أن صحابة فيه أما استابيوتا تاريخ رقينيا ويسلفوتا لبوساني جالا جر والجالتا ربي تبراسين إيمانا في صبري إيمانا نوغوتي صبري نجارين خطين كافرتون مسلمة افترارون خنبها رهالين الرول غرغارون إلا فيت باسي وان فيت مكرون ربي وجين جرا انتلوف كافرين إيمانا نوغوتي صبري نجارين يا ربي نوغوتي قبروت تنسفارسون خندين كناف جئل بوي ساباسون خنسينا غاري هيرالو تعفن بسون أكي الرابرو دلون الرابري إيمانا نوغوتي تقوارا نجارين مسلم دوغادا ربنا عتاسسو خنتي وجتي دين كان ملسو ندي إسا غيسا واساف قباسو باوزا إسلام ما خن حواسا بفسو تيبو إسلام ما خن واسا باسو نقود يا ربي ست لافتي أمرين إيمان نقوتي صبرين نجارين أرجو من كان دمو ربي نغرغاري إيمانا نوغوتي صبري نجاري سموتي سيفقن سنقون مراتا يا نما ربي سيفقن حياتا نما وجين دينتي بباتي جراتا وانغاري في بدات تلتي هبتا رزقي ربي ناتي هي رزقي سعوفتا أكنا وجينو كاليسا خلافتا قرمالي جرتا قوتوتي أسقري إيمانا نوغوتي صبري نجاري وهي يا إلمنا ما واي بيادتو نيما ربي غيسا أسو مجراتو إجابي قر حركا في ميل قام خنكي قوتو أرجو ما إساتي خن ربي سيلاتو خن يوفر ربي هنسي برا قرتو ميتي معلومة ربي خيتي بونتو
yoo inni siyaamu maa jalaan owwaattu kootu yaabboleeysaa osoo lubbuun jirtu booda siif hin jiru qarri gortu garri imaana nu guute sabriin nu ijaare rabbii si laaffis jireenya jiraachuun kanumna siif kannee deemtee carraaqachuun rabbii sirraa fedhu zulmiirraa fagaachuun sirraa hin eegamuu shukri isaa dagachuun duniyaa qabattee akhiraa dagachuun yoo shaytaanni dhufee sammuu si adochuun sirratti dirqamaa dafteef yaadachuun rabbiin siif haa banu cufa kulli khayrii imaana nu guute sabriin nu ijaare arjummaan keen dhumu rabbi nu gargaare imaana nu guute sabriin nu ijaare arjummaan keen dhumu rabbi nu gargaare imaana nu guute sabriin nu ijaare mee qalbiidhaan laali hafuura argantu jiruu tantee guutuu inni hin dhaabbatu halkanii fi guyyaa boqonnaan fudhatu yoggaa kaatee deemtu hattaa yoggaa raftu inni numa deemaa warshaan isaan dhaabbatu yoo xiqqoo dhaabbatee jiraachuun hin taatu godhii rabbii keetiin meelaalee shakkarii imaana nu guute sabriin nu ijaare sa'aan koo raawwate dhaabbachuun naan malee wahiin sidhaan maddaana dhagayan mallee namni waa hojjetu dogoggoran oollee dhiifama naa godhaa yoo isin aarsellee yooniin dogoggoree yoon ta'ekka malee natti naadhinaame na gorfadhaa malee eenyuun na sirreeysaa yoo si taate malee sitti dhaammadde gaa yaabboleeysa gaarii imaana nu guute sabriin nu ijaare yaabboleeyyan koo kaniinan jaalladhu hanganumaan ja'aan arraaqee baladhu irra deebi'uudha waaniin sidhaammadhu waaniin dogoggoree meena sirreeffadhu hanga walagarruu nagayaan jiraadhu assalaamu alaykum nagayaan na turii imaana nu guute sabriin nu ijaare arjummaan keen dhumu rabbi nu gargaare imaana nu guute sabriin nu ijaare arjummaan keen dhumu rabbi nu